بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ منگل، 6 صفر المظفر، 21 جولائی تے 6 ساوݨ دی وکھری ڳالھ نال ممتاز طارق تہاݙی خدمت وچ حاضر ہے۔ امید ہے تساں سارے سڄݨ خیر صلت نال ہوسو، اللہ تہاکوں اپݨی حفظ و امان وچ رکھے۔ اڄ دی ویڈیو دے وچ ہک ایس ایچ او ابرار ورمانی کوں خاتون وکی ودی ہے، اوں کیس the فیصلہ آ ڳئے، اوندا ذکر کریسوں۔ اوندے علاوہ ہک ݙو ٻیاں ڳالھیں وی ہن، تے ویڈیو کوں غور دے نال ݙیکھسو۔ اڄ الحمدللہ ساوݨ دی پہلی بارش جیڑھی ہے، او ساݙے علاقے چ آئی ہے۔ سویرے جیڑھے ویلے اٹھیوں، اوں ویلے بادل شادل آئے ودے ہن، میں تھوڑی جہی دیر اچ اللہ تعالیٰ نے ماحول بݨا کے بارش وسا ݙتی ہے۔ بارش زیادہ تاں نہیں سے آکھ سڳدے۔ بہرحال اے ہے کہ ہر شے دھویج ڳئی ہے، نکھر ڳئی ہے، مزہ آ ڳئے، ٹمپریچر اچ ضرور فرق پئے ڳئے۔ لیکن ہک ٻی ڳالھ میکوں سمجھ نہیں آئی کہ جیڑھے ویلے بارش تھی ونڄے، اوں ویلے ہوا ولا بند تھی ویندی ہے، حبس تھی ویندی ہے، بارش والا ماحول بندہ انجوائے نہیں کر سڳدا۔ اللہ تبارک و تعالیٰ اپݨا رحم کرے۔ بارش دے بعد تھوڑا جہاں خوشگواریت موسم دی میں تہاکوں ݙکھالݨ چاہندا، ایندی تھوڑی جہی جھلک تساں ݙیکھ گھنو، مزہ آویسی۔ مزہ آویسی۔ اے تساں ݙٹھے وے، مطلب، کیا بات ہے، قدرتی حسن جیڑھا ہے، او مزید نکھر کریں سامݨے آ ویندے۔ تے میں اے ݙیہدا پیام کہ اساں پاکستانی دی قسمت ہے عجیب گدا، یا اساں تریہہ مردے پہنوں، یا اساں پاݨی دی زیادتی مردے پہنوں۔ دنیا تے ایکوں آہدی مس مینجمنٹ۔ اساݙے حکمران ہن جیڑھے اپݨا کجھپ لکاوݨ واسطے آہدن قدرتی آفات ہن سئیں۔ قدرتی آفت میں من سڳدا ہاں آندی ہے، لیکن ایندے اتے کݙاہیں سوچا وی نہیں ڳیا کہ کیا کیتا ونڄے۔ ہر سال سٹرکچر تباہ تھیندے، پلاں خراب تھی ونڄن، روڈ خراب تھی ویندے، مسئلے مسائل ودھ ویندن، لوکیں دے گھر ڈھہہ ویندن، لوکیں دے مال مویشی لڑھ ویندن، انہاں دے فصلیں دے نقصان تھی ویندن۔ ہر سال تے نہیں ہووݨا چاہیدا نا، آخر کہیں کہیں ویلے آندی ہے قدرتی آفت۔ بہرحال اللہ ساݙے اتے اپݨا رحم کرے۔ اوندے بعد میں ݙیہدا پیاں کشمیر دے وچ انتخابات تھیندے پن، تے اتھاں او حکمران جماعت دی او ماسی نہیں ودی جیڑھی آکھیا جہاز گھدے سے۔ او تقریر کریندی پئی ہک جلسے، جے ساویاں بساں، گرین بسز چاہیدیاں ہن، تاں ساکوں ووٹ ݙیوݨا پوسی تہاکوں۔ ہݨ میں کشمیر آلیاں تک کیویں ڳالھ پچاواں کہ اساں 2024 اچ انہاں دے سارے نمائندگان کوں کامیاب کروائے سے، کوئی وزیر بݨیا کھڑے، کوئی کشا بݨیا کھڑے، لیکن ساویاں بساں حالی ساکوں نہیں ملیاں۔ لمے آلے چڑھے ودن، ابھے آلے چڑھے ودن، جیݙو کیݙو بساں تے چڑھے ودن۔ اساݙے ڄامپور کوں پتہ نہیں کوئی یورپ دا حصہ سمجھی کھڑن، بھلے اتھوں دے لوکیں کوں ضرورت کائے نہیں، یا اساں اتھوں ووٹ نہیں ݙتے انہیں کوں۔ بہرحال ادھا کشمیر آلے اپݨی سمجھ دے اتے انہیں کوں ووٹ ݙیوائے۔ اساکوں حالی تے ساویاں بساں کائے نہیں ݙتیاں، تہاکوں ݙے ݙیون تے انہیں دی مرضی ہے وے۔ میں ہݨ ڄلداں او ڳالھ آلے پاسے کہ ایس ایچ او ہن ابرار برمانی صاحب، انہیں اتے ہک خاتون مقدمہ کیتی ودی فریال تبسم ناں دی۔ تے اوندا پس منظر تہاکوں میں تھوڑا جہاں ݙساں چا۔ پس منظر اے ہے کہ خاتون چوٹی زیریں دی ہے، فریال تبسم ایندا ناں ہے، ٹک ٹاکر وی ہے، یوٹیوبر وی ہے، سوشل میڈیا اتے کافی ماشاءاللہ ایکٹیو ہے۔ تے ایس ایچ او ہن جیڑھے ابرار برمانی صاحب، نوجوان آدمی ہے، خوش شکل، خوش اخلاق آدمی ہے، ایندا تعلق وی چوٹی زیریں نال ہے۔ اے خاتون اپݨے ہک سابقہ شوہر دے اتے کیس کیتی ودی ہئی۔ اوندا کیس ہا تھانہ سٹی ڄامپور دے وچ، تے اتھاں ایس ایچ او ہن ابرار برمانی صاحب۔ اے خاتون ہوں کیس دے سلسلے اچ اتھاں آندی ویندی رہ ڳئی ہے۔ تے اے خاتون دے کوئی ݙو ترے پہلے شادیاں تھیاں ہوئیاں ہن، ولا انہاں نال کیس مقدمے تھئے ہوئے ہن، پیچ اپ ہی تھیا ہویا ہے، پیسے گھدے ہوئے ہن۔ اے مطلب اے ٹریک ریکارڈ ہے اوں خاتون دا، آہدن کہ اے مطلب ٹارگٹ بݨا کے نوجوانیں کوں اے سلسلہ چلیندی ہے، ولا ہوندے بعد جیڑھا ہے نا انہاں دے نال کیس مقدمے بازی کر کے کشا نہ کشا گھن کے اے مطلب اے ہݨ جیڑھے موجودہ کیس چلائی رہ ڳئی، ہیں سلسلے دے وچ لوکیں دیاں ڳالھیں سامݨے آندیاں رہ ڳن۔ اے خاتون جیڑھا ہے نا، ایس ایچ او ابرار برمانی کوں اپݨے ہیندے وچ تعلق دے وچ آن گھدا۔ مطلب، اے نوجوان آدمی ہا، اے کوئی پھسل پئے شاید، اے کوئی ترے چار دفعہ فزیکلی تھئن، ہک ٻئے دے نال تعلق چلدا رہ ڳئے۔ بالآخر اے خاتون آہدی کہ نا، مطلب، میݙے نال شادی کر، شادی نہیں میں کریندا، تے پچھے میں جیڑھا ہے دنیا جہان کوں سارا کجھ ݙسیندی وی ہاں، تے تیݙا سارا جھیڑا ہی لاتھے۔ اے نوجوان شادی والے پاسے نہ آندا ہا۔ پچھے او مائی، جیویں تہاکوں ݙسیم، سوشل میڈیا دے اتے الاوݨ والی ہے، آوݨ والی ہے، او پچھے شروع تھی ڳیا۔ بس او کوئی ݙو چار جاہیں دے اتے دھا، سوشل میڈیا دے اتے رابا، وائس ریکارڈنگاں لیک کرݨ، پوسٹاں لاوݨ، ایݙو اوݙو، چنڳا بھلا مطلب دھوڑ ابھاری ہے خاتون۔ ہک ݙینہوار آر پی او صاحب ڈیرہ غازی خان دے، او جیڑھا ہے کھلی کچہری کریندے پن تے خاتون اتھائیں پیش تھئی ہے، اتھاں اپݨی دھاڑ پٹاڑ کیتی اس۔ بالآخر آر پی او صاحب نے احکامات ݙے ݙتن کہ ابرار دے اتے جیڑھا ہے نا ایف I R ݙیو۔ ایف I R تھی ڳئی ہے، لائن حاضر تھی ڳئے نے، ایس ایچ او شپ وی ویندی رہ ڳئی ہے۔ تے تھوڑی جہیں مطلب اے، تہاکوں اگر فتح مل ویندی ہے تو ولا لوگ اونکوں مس منیج کریندن۔ اے خاتون پچھے آکھے، میں ہݨ جھلیندی نمی، ایندے اتے پرچہ کروا ڳیاں، ایف I R تھی ڳئی، ہݨ میں ݙاڈھی تھی ڳیاں۔ ولا او سوشل میڈیا دے اتے کوئی ہک خاتون ہے ڈیرہ غازی خان دی، او پرائیویٹ سکول دی کوئی پرنسپل ہی ہے، اپݨا غالباً ادارہ چلیندی ہے، اونکوں لنک کر ݙتے سی ابرار برمانی صاحب دے نال۔ ولا اوندی کردار کشی شروع کر ݙتی ہے، ولاگز تے یہ وہ، اوندیاں تصویراں لا کراہیں تے باقاعدہ۔ اوں خاتون پرنسپل نے جیڑھا ہے نا، این سی سی آئی اے نال رجوع کیتے کہ میݙی کریکٹر اسیسینیشن تھیندی پئی ہے، کردار کشی کریندی پئی ہے، اینکوں کائیں اختیار ݙتے؟ مطلب، او ٹھوس ڳالھ ہے، شواہد ہن، جیڑھے معیوب ہن، نہ ہا اینکوں کرݨا چاہیدا۔ او این سی سی آئی اے نے ایکشن گھندے ہوئے اینکوں ملتان دے وچ گرفتار کیتا ہا کجھ ݙینہہ پہلے۔ ول میکوں اے اپڈیٹ کائنی دستیاب کہ فی الحال او جیل اچ ہے یا کتھاں ہے یا ضمانت وغیرہ کروا آئی ہے، اتھاں اے شودی پھس ڳئی ہئی۔ اے کیس چلدا رہ ڳئے سیشن کورٹ ڈیرہ غازی خان دے وچ، تے اڄ سیشن کورٹ نے ہوں کیس the فیصلہ ݙتے کہ ابرار برمانی ایں کیس they وچ بے قصور ہے۔ ابرار برمانی دے اتوں اے کیس ختم کر ݙتا ونڄے۔ ہݨ شاید ولا ایس ایچ او ہی بݨ ویسی۔ میں اوں خاتون دی ہمت کوں داد ݙینداں کہ سمندر دے وچ یا دریا دے وچ رہندے ہوئے مگر مچھیں نال ویر چا گھدس۔ ہک مطلب بندہ ہی پولیس والا ہووے، ہووے ایس ایچ او لیول دا بندہ، عام کانسٹیبل یا حوالدار وغیرہ تے ٻی ڳالھ ہوندی ہے۔ اوندی ڳچی پووݨ، اوندے اتے ایف I R کرا ونڄݨ، اونکوں انکوائری دے وچ آنݨ، اتنی سپیڈ ݙے ݙتی اسی خاتون کوں، ہے سلام۔ بہرحال میں اے آہداں کہ اگر ایس ایچ او ابرار برمانی صاحب بے قصور ہن تاں انہیں کوں انصاف مل ڳئے۔ اگر او خاتون جیڑھی ہے او حق دے اتے ہئی تاں او شودی ایویں نہ ودی ایہو کریندی ہئی، تے پچھے اوندے نال ناانصافی تھی ڳئی ہے۔ اللہ تبارک و تعالیٰ کوں پتہ، اڳوں تے اللہ ہر کہیں کوں محفوظ رکھے۔ جے کوئی بھل بھلیکھے نوجوان ہے، او تھیندے وی ہن تاں انہیں کوں توفیق ݙیوے کہ آئندہ نہ بھلدے رہن۔ اللہ تعالیٰ تہاکوں اپݨی حفظ و امان وچ رکھے، تساں سارے ہسدے وسدے رہو، اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعا یاد رکھائے۔ جیندے ہوسوں، کل ملسوں کہیں وی وکھری ڳالھ نال۔ فی الحال میکوں اجازت ݙیو، اللہ حافظ۔ وکھری ڳالھ۔ کیندی وکھری ڳالھ؟ ممتاز طارق دی۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل۔ سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔